خواهش مونم که تمام شمو، امروز روز عید استه، روز قومیه، روز روشنه، تمام شمو بگیم روز فرهنگ هزاره مبارک، روز فرهنگ هزاره مبارک. تمام شمو همصدا باشین باید. روز فرهنگ هزاره مبارک. صحیح. مو او قوم استه که 23 سال، 25 سال دور دهشتگردی را مو تیر کدی و او دهشتگردی یک اوتر چیز بود که برای مردم یک چیز معمول جور شده بود. کس که موگفت امروز 10 هزاره کشته شده، مردم امو پوزیشن شیشتوی خو ره خراب نموکد، امو هر کار که موکد، امیتا گوش موکد، موگفت که کشته شده، خو صحیح. یک معمول جور شده بود هر روز. سلام دوستای گل، انشالله تمام شمو جور و سلامت باشین و تمام شمو بخیر. ریزه ریزه برنامه می‌گرفتی، کلچر پروموشن. دوستا، بسا انشالله است کلچر دی د تنظیم سکول، از برای شمو ویدیو. باز مورن د خانه مردما 2 فیصد شی یاد شی مومنه، 10 فیصد شی یا 80 فیصد شی، ای بله ما. یالو کنیم و قد ساز و نوای دمبوره خو غمای دیروز را تامو کنیم. استاد سید انور آزاد یکی از چهره‌های تاریخی در عرصه موسیقی ما است و حال از استاد سید انور آزاد خواهشمند هستم که در سر استیج تشریف بیارن و برای ما اجرا نمایند. با تشویق پرشورتان ایشان را همراهی کنید و یادتان نرود استاد سید انور سه پارچه اجرا می‌کند و دو پارچه ای که استاد سید انور اجرا نه به فرمایش شمایم. پس با دقت لذت ببرید. نجیبه، سفارش که بلدت می‌خوانه. آواز خوش بده. تو. بله، با سلام و درود خدمت یکایک شخصیت ها. مبارک روز فرهنگی هزاره، گلی لاله گلی سنگی هزاره. مبارک روز فرهنگی هزاره، گلی لاله گلی سنگی هزاره. میان واژه های سبز دنیا، شکوه عزت و ننگی هزاره. میان واژه های سبز دنیا، شکوه عزت و ننگی هزاره. هزاره لاله فصل بهاره، هزاره ها زلالی آبشاره. هزاره لاله فصل بهاره، هزاره ها زلالی آبشاره. هزاره گر به هر دین و زبانه، همه یک ریشه و ایل و تباره. هزاره گر به هر دین و زبانه، همه یک ریشه و ایل و تباره. دف و دمبوره و چنگی هزاره، فضیلت های رنگ رنگی هزاره. دف و دمبوره و چنگی هزاره، فضیلت های رنگ رنگی هزاره. شده الگو به هر ده و دیاری، شقایق های رنگ رنگی هزاره. شده الگو به هر ده و دیاری، شقایق های رنگ رنگی هزاره. رو قرار آمد، بیا خندیده خندیده. به دل صبر و قرار آمد، بیا خندیده خندیده، بیا خندیده خندیده. بسر سودای عشق تو سی سیمین بدن در دل، بسر سودای عشق تو سی سیمین بدن در دل. شوق بوسه و کنار آمد، بیا خند. گل بر سر خنده بلب، عاشق و شیدا شده یه، و چه زیبا شده یه. باز با عشوه گری آفت دلها شده یه، و چه زیبا شده یه. باز با عشوه گری آفت دلها شده یه، و چه زیبا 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 شده یه، و چه رخ زردی که من دارم کی داره، او با دل دردی که من دارم کی داره، با دل دردی که من دارم کی داره. ای ما طعنه میشنوم از دوست و دشمن، و دل صبری که من دارم کی داره. ما طعنه میشنوم از دوست و دشمن، پریشان داره. من دونی دیگر پریشان داره، من دونی هزاره بندی دل خانه داره، من دونی هزاره بندی دل خانه داره. شرط پولمندو فقط رتبه بله بازو نیه، شرط پولمندو فقط رتبه بله بازو نیه، پولمندو او یکی غیر. ما روز فرهنگی هزاره، ثقافت اساطیر بلدی پیش تبریک میگیم. چند پارچه آهنگ عواطفی خوب به پیش می‌خوانم و از کار خوب یک تشویق کنیم. صدا صاف. خلاص دیگه یال ما باید خانه. انشالله از این ویدیوی ما لذت برده باشین، از گانا انجوای داشین. تا ویدیوی دیگه، خداحافظ.